امروز نه دویم نه راوند، میچ بسیار انٹرسٹنگ میچ استه، یعنی که شمو مینگرنین سٹار حسین آباد استه ٹیم شی. سٹار حسین آباد سبز کلر وردی پوشیده به مقابله دهقان فوتبال کلب سید آباد. این بسیار خوب ٹیم استه، بسیار خوب پلیر استه، منی ازی مشهور و معروف پلیر. دیگه بسیار یک زبردست میچ موشه، د زبردست موسم، زبردست ماحول. دیگه امروز بهترین میچ شمو انشاءالله خواد اوش کدین. بلده ازی شمو مینگرنین ریفری قد لاینمین قطعی استه، مظفر علی مامای انٹرنیشنل. د امروز نه میچ فرای ازی ریفری را انجام میده. سٹار حسین آباد فوتبال کلب هم بسیار خوب پلیرا دره، ینگ پلیرا. بسیار زبردست موسم، قد ازی زبردست یک بهترین میچ امروز شمو مینگرنین. هر دوش بسیار خوب ٹیم آیه، لیکن منی دهقان کلب سید آباد سینیر پلیرز بسیار کلویه. بگی موسم دیگه. زنده باشی، جور باشی. علیکم سلام محمد علی برار. فقط تعاون و همکاری شمو ره مو ضرورت دره که ضابطه امی ره گرفته شیر کید، خصوصا یوٹیوب چینل. نوربن ٹی وی ره که استه حتما سبسکرایب کین، شیر کین. وعلیکم سلام علی باران. والله بلده ازمه کم سخت موشه پلیرا ره کم متعارف کدو، لیکن چند کونه پلیرا ره که ما مینخشم منی ازو فقط نام ازو ره شمو ره گرفته می‌تونم، خصوصا د ٹیمی ازی دهقان سید آباد که استه. اینا ره منی ازی شبیر کاکای بازی منه، غلام علی بازی منه، علی آغا که یک بهترین مشهور و معروف پلیر استه. دیگه میته ذیشان گول کیپر، دیگه منی ازی که استه آغا بهترین پلیر شی استه. هر دو ٹیم د ای خوشگوار موسم طرف گراوند قدم زنه تاکه میچ آغاز کنه. دیگه یک بهترین میچ، بهترین موسم، قد نوربن موسم، نوربن ٹیما، نوربن آڈینس که ضابطه توغ منه. دیگه یک تشویق می‌خوای پلیرا که اینا تشویق شونه. ریفری کپتن مظفر علی ماما انٹرنیشنل استه. بسیار یک دلچسپ میچ د بین دهقان کلب سید آباد به مقابله ستار حسین آباد، دویمنه راوند میچ تازه شروع شده و تا به حالی کدام گل نشده. بله، جاوید علی. ستار حسین آباد هم یک خوب ټیم است، نوجوانای تمام بازی مونه. حسن صادق صاحب دیگه موسم مخصه، خصوصا بلده ازی تمام شائقین فوتبال را خوش آمدید موگیم و امروزنه راوند دویم اولنه میچ که وقت جاری استه. امی وردی پوش ده دهقان کلب سید آباد و یکی سبز وردی پوش ده ستار کلب حسین آباد. دیگه د ای دویمنه راوند شما بهترین میچا مینگرنین، چون بهترین ټیما که از مابین ازی بور شده اونا بازی منه. اونا که استه میچ نیمروز کمپاس. گڈ بال. آف ساید که منی آف ساید لاین استه. خداداد، 10 لمبر وردی پوشیده، خوب بازیگر از طرف دهقان کلب سید آباد. او، کیپټن نه‌ایشت کیک. او، کاکای، شبیر کاکای خوب چانس میس کد. بهترین بال بر کدد. 10 لمبر وردی پوشیده خداداد، مگر کاکای ارسلان دیگه می فوتبال استه، فوتبال بازی منه، دیگه خبر ندارم. باجا والان دیگه قد باجا فن خو مظاهره شی مونه. شمو مینگرنین که رقم رقم آوازا کوشش نه برنه قد زو باجا یا بور کنه. خدا بیامرزه شوکت ارباب که فوت کده، ای ټیم نیه. اگر مو بود دیگه شمو چقدر محظوظ موشدین از کامنټری ازو. امی رقم محمدعلی آدم هم خدا جنتا نصیب شی کنه، دزی دنیا وجود ندره. خدا عاقبت شی خوب کنه، عاقبت زندگی ابدی شی. آغا یک از بهترین بازیگرای. او دهقان کلب سید آباد است که بسیار خوب بازیگر 6 نمبر وردی پوش ده. آفساید. هر دو کپتن اول بور شد از گین پیش. بعد از گین اگر بور شونه خو آفساید نموشه. وعلیکم السلام سجاد حیدری برار. شبیر کاکای، خداداد. لمبا کدی خداداد، مگر کار ملاو شد. هلکه هلکه بارش شروع، دانه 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 موباره، لیکن بهترین موسم. زنده باشی سجاد حیدری. او هو هو هو. خوش باشین. فقط موگم که همکاری شمو ده کار دری مو. ضابطه امی میچ را از پیج خو، از اکاونت خو شیر کین، خصوصا قد نوربن TV همکاری کین. مو همکاری شمو رم ضرورت درین که خصوصا یوتیوب چینل از مو را حتما سبسکرایب کین، شیر کین، تاکه زیاد سے زیاد توخ شون، امزونجی کم مو را سپورت ملاو موشه. دیگه مو بلده شمو انشاءالله مختلف برنامه را میری. محمدعلی کاکا ایسته، او وای، ببخشین، ببخشین، ببخشین. محمدعلی کاکای، ما شبیر کاکای موگم. بسیار ببخشین. آدم کلاس فیلو هم دماغ بیخی زیاد مرفتد. محمدعلی کاکای. شبیر. از بس که نام شبیر کاکای ده یاد منده. او، آوټ. محمدعلی کاکای، بخشش باشه. راست گفتی، خوبه که بیتر خبر شونو، یکم مورم خبر بدین. هندبال شده، پلنټی ملاو شده دهقان کلب سید آباد را. یک بهترین موقع، بهترین چانس بلده دهقان کلب سید آباد. بسیار زبردست گل. هاف لمبر وردی پوش ده پلیر دهقان کلب سید آباد. یک گل برتری ده دهقان کلب سید آباد. تا بال دیگه گل نکده. والله پلنټی بودو که زده زو د دیچ لگیده، امزو خاطر پلنټی شده. دیگه لاینمن ایسته استه، مو چون دور استه دیگه، مو هر دو پلیر خبر بود و دیگه لاینمن. آفساید. آغا، برو بخیر خداداد. بسیار زبردست موسم و خوب میچ. زنده باشی شیر علی برار، جور باشین. او او، محمد علی کاکا دل شی بود که پلنټی بگیره باز، مگر ریفری مظفر علی مامای انټرنیشنل ایډوانټیج داد. هر کس د ای گراوند موجود استه دیگه، قد ترماس چای کوپ د گیر شی باشه، نظاره ازی میچ کنه و ای خوشبوی ازی بارش را دیگه قد ازی تر و تازه هوا لطف اندوز شونه د ای گرمی. و اونایی که دور شیشته ضبطه آنلاین توخ منه، ضبطه شیر کید که دیگه هم ازی استفاده کنه و توخ کنه. یک لحظه کویټه را، ای میچا را، ای بچا را، ای پلیرا را توخ کنه، حوصله افزایی کنه. او خداداد موگه این دفعه ما خودم کش میدم، خودم گل نم، پاس نمیدم. کاکای بسیار یک کول بازیگر. آغا، دیگه آغا. سجاد حیدری، خبر نکدم د کدام زیبو شمو نوشته کدین. سسینو هوکوبا. آ والله کاکای بازی نه مظفر علی مامای انټرنیشنل که کونه عباسیه والا خو از مو یک جای بازی می‌کد و مو هر دو که استه، هر دویم یک جای کلو بازی کده، خصوصا د ریزگی. دیگه هر وقت که هر دویم یک جای بازی می‌کد، مو هر دو یک جای ایسته می‌کد، شما هر دو یک تیم نین موگه، یک شما یک طرف باشین، یک شما یک طرف. فدا حسین برار، اولنه هاف جاریه. تا بال یک گل برتری دره دهقان کلب سید آباد و کدام گل نکده استار حسین آباد. خو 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 خو، سجاد حیدری، ما گفتم خدا چیز نوشته کدین، امزو خاطر پرسان کدم. او والله اینمی 4 لمبر علی که امروز استاپر بازی منه. جای ازی باید که خدا خپل لینگ باشه. کپتن علی آغا بسیار، این بسیار کول بازیگره. شمو مینگرنی درو شده رهیه که پلیرا درو جای خو بلدی کده رهیه، امزو که مرتضی که امتیاز او از لفت اوت بور شده، د رایت اوت رفته. امو رقم خدایداد 10 نمبر وردی پوشیده از رایت اوت د لفت اوت آمده، د فاروارد رفته. بس کاکای خو شی آلی د لفت اوت بازی نه. زنده باشی برار، مو بلده شمو هی لایو مایی دیگه، تاکه شمو توخ کید، انجوای کید و ضبط شیر کید بله اکاونت خو، قد رفیقای خو، تاکه زیاد سے زیاد مردم توخ کنه، یک تشویق هم شونی و همکاری شمو هم ضرورت استه. هر کس که در لایو توخ نه، ازینا گزارش هم موشه که قد نوربن ټی وی همکاری کید، نوربن یوتیوب چینل را سبسکرایب کین، لایک کین، شیر کین، تاکه یک رقم همکاری شمو در مو برسه از توسط توخ کدن شمو. سید مظهر خو 6 نمبر وردی پوشیده، اور خو می‌شناسم آغا، همزو خاطر آغا موگم اور. سید مظهر 6 نمبر وردی پوشیده، یعنی 4 نمبر وردی پوشیده. ما اینیر موگم شاید علی آغا باشه، یعنی علی آغا یعنی این 4 نمبر وردی پوشیده. علیکم سلام فراز حسین برار. سکور 1-0 استه. دهقان کلب سید آباد که مالټه‌ای کلر وردی پوشیده یک گل برتری دره و استار حسین آباد تا بال کدام گل نکده. اره، یک ماشاءالله خو جور موشه که پلیر بگی. زنده باشی یحیی خان. هر کس د ای گراوند موجود نیه، ضبط لایو توخ مونه از مختلف کشورهای دنیا، د استرالیا، لندن، ناروی. فراز حسین، زنده باشی، جور باشی. نام از ما محمد حسین، محمد حسین چاگر. اکثر مردم مر محمد علی موگه. آفساید، آفساید. کپټن هر دوی شی اول بوره. دیگه از گین پیش که بور شین آفساید موشه. باید گین ریزه ریزه چیزا را نوٹ کنه، تایمینگ را بسیار خیال شی بیله. اصغر هزاره، علیکم سلام. شمو مینگرنین که سینیر پلیرا که استه. نام تورنمنت آل هزاره جشن آزادی پاکستان چیلنج فوتبال کپ، چیلنج کپ 2020. و امروز، از امروز یعنی اولنه میچ که دویمنه راوند شی، اولنه میچ که هشت تیم ریزرو بود بلده، یعنی به قد بستای لیاری کیماڑی والا آرنار شمو گوش مونی درو که از هر دو طرف بچای ریزه درو شغل مونه، رقم رقم آوازار قد باجا برنه. اینا دیگه یک لحظه دل خو خوش نه. و وقت انسان خوش موشه، یک رقم هارمونز از ذهن انسان خارج موشه که بلده صحت انسان بسیار خوب استه. وقت انسان خوش موشه، یک رقم هارمونز خارج مونه ذهن انسان. علی سیار سلطانی برار، امی که مالټی کلر وردی پوشیده دهقان کلب سید آباد و دیگه شی ستار حسین آباد. تا بال یک گل برتری دره دهقان کلب سید آباد و کدام گل نکده ستار کلب حسین آباد. فراز حسینی ټوټل 24 ټیم انټر بوده، هشت ټیم ازینا ره که استه بهترین ټیم را اینا ریزرو اشته بلده ازی راوند، یعنی دویمنه راوند امروز آغاز شده و 16 ټیم دیگه هشت میچ بازی کده. اونا که برده، یک از که یک میچ خو برده ستار حسین آباد استه. و ای سینیر ټیم شمو مینگرین که ټیم کمبینیشن شی و ټیم ورک اینا شمو مینگرین که چقدر اینا ایزی بازی منه. و امی رقم ستار حسین آباد بسیار ینگ پلیر داره، هرچند که تجربه کار پلیر نداره، مگر بازم خوب بازی نه، لیکن ای تجربه می‌خوایه تا که اینا بورم ټیم کمبینیشن شی روز شونه و امی دیگه 24 ټیم انټر شده منه ازی. حال خبر ندارم چند دانه ټیم ریجکټ شده از منه ازی، او شی معلومات نیه. او شی بخیر اگو دفعه که استه ازی کربلایی علی محمد که استه معلوم مونه انشاءالله. عباسیه ینگ آریانا عباسیه دیروز بود میچ که اونا بایدد. اولنه هاف اونا 2 گل لید داشت، مگر د دویمنه هاف اونا که استه 2 گل مزید خورد، یعنی 3-2 بایدد. فی الحال میچ از 1 گل برتری دره دهقان کلب سید آباد و کدام گل نکده ستار حسین آباد. آغا علی آغا امروز ایز ستاپر بازی منه درو، یک بسیار ستایلش پلیر، کول بازیگر. ای قد محمدعلی کاکا هر دو شی. سید مظهر هم یک از خوب پلیرای شی استه. دیگه تقریبا یک مکمل ټیم بگیم که از هر لحاظ خو مکمل ټیم استه دهقان کلب سید آباد. او بال کم لمبه شد. 6 نمبر هودی پوشت آغا، سید مظهر آغا. آفساید، آلریډی آفساید استه بود. ای جوانا کم خون شی گرم است، امزو خاطر زیاد پیش بر موشن. آها، بر شد بال. توخ کنی فینیشنگ چیز رقم موشه. او کپتن، او زبردست گل، بهترین گل، دویمنه گل، خیلی قوی گل بود. 2 گل برتری دره دهقان کلب سید آباد و کدام گل نکده تبالی ستار حسین آباد. بخیالم که علی آغا از هزاره ټاون استه. دویمنه گل تازه شده دیگه، 2-0. اولنه هاف جاریه. دیگه ستار حسین آباد کوشش غدر منه، مگر د حساب سینیارٹی، د حساب بازی که است دهقان کلب سید آباد کم ټیم شی بهتره. چون امزی پاسنگ شمو مینگرین، ټیم کمبینیشن و هر فیلډ شی تقریبا او خطرناک بال بر شده دیگه. توخ کن د کجا میرسه. او زیرو اینگل، کپتن دل شی بود زیرو اینگل گل کنه. خوب ټرای بود از طرف دهقان کلب سید آباد. آف ساید باز بر شد. کپتن از بال پیش بر موشه. یعنی ریزه ریزه چیزای باید که اینا خوب سر شی درک شونه. بسیار کلو آف ساید بر شده اینا. یا که ما موگیم اینا تیم اینا تجربه کار استه، دمی آف ساید که استه درو تیم دهقان کلب سید آباد اینا را می‌گیره. دیگه اینه شمو تماشایا ره مینگرین. ممدلی کاکای. والله امو هوش از ما نبود که دویم گل که کدام شی کد، 8 لمبر وردک پوشته، امینا بود که کی بود؟ بخیال مه 8 لمبر وردی پوشته امینا کد. ذیشان نقره دی دهقان کلب سید آباد بازی نو. والله انتر موقع که ملاو موشه ما عموما تماشایا ره شمو ره نشون میدیم. یعنی توخیم. تماشایی هم تعداد شی زیاد شده ره، چون راست موگی سلطانی صاحب. علی آغا خو امروز ایز استاپر بازی نه، خبر ندارم امی 7 لمبر وردی پوشته ای ده یا سید مظهر ده. ممتاز، بخیال مه 9 لمبر ممتاز استه. ممتاز هم بسیار خوب بازیگر شیه. او. و استار کلب حسین آباد هم درو پلیرا ره تیار مونه بلده چینجینگ. د یک روز برار فراز حسینی دو میچ بازی موشه. امو شروع که بوده دو میچ بازی موکد، دیگه د سیمی فاینل که رسید دیگه میچ موشه. آغا بسیار کل بازیگر، آغا مظهر. او. این یک بهترین موقع. ای کاکای. او، سیمنه گل، بسیار آسان گل. 8 لمبر وردی پوشته از طرف دهقان کلب سید آباد. 3 گل دهقان کلب سید آباد و کدام گل نکده استار حسین آباد. بسیار آسان گل. اولنه هاف جاری، تقریبا د ختم شدو خو یه. اولنه هاف ختم شد، قضیه قاطی قاطی 3 گل برتری دره دهقان کلب سید آباد، و کدام گل نکده. و علیک سلام، بخیر جان، مان شخو بخیر، خیرت، فرسٹ کلاس، ټیک ټاک. 3 گل کده خان آباد. دهقان کلب، دهقان کلب سید آباد 3 گل. کدام گل نکده ستار حسین آباد. آن، 3 گل خورده. لایو، آن. والله من خبر نتم. باز بخیر، مو ده دویم هاف ده خدمت شما حاضر موشی. قد از مو باشین تا او وقت، به امان خدا، خوش باشین.